یار، انسانیت جیڑھی ہے نا، پاکستان دے اندر مر چکی ہے۔ کیوں؟ کیونکہ انسانیت اوں چیز دا ناں ہے جیڑھے بت دے اندر احساس ہووے۔ ݙیکھو، ساݙے پاکستان دے وچ بڑے واقعات رونما تھیندے پئے، لیکن جیڑھا اے واقعہ ہے، ایں نے انسانیت کوں شرمندہ تھیوݨ دے اتے مجبور کر ݙتے کہ سانگھڑ دے وچ ہک زمیندار دے واڑیں دے وچ، یعنی کہ کپاہ دے وچ ہک اٹھ ایویں چردا چردا پہہ ڳئے۔ ہوں کیا کیتے، اٹھ کوں پکڑوا تے ہوندا ہک پاسا، ہیندا لت کپ سٹیس۔ لت کپ تے اپݨے دیرے دے اتے ایویں چائی ٻیٹھے، تصویر ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ یار، میں تے جلے ݙٹھے نا، میں اپݨے جذبات دے اتے قابو نہیں پا سڳیا کہ ساݙے ملک دے وچ، ولا میں ہک ٻی چیز ہی سوچی ہے، میں آکھیا یار، ساݙے ملک دے وچ جلے انسان دی قدر کینی، ول جانوریں دی کتھوں قدر ہوسی؟ ساݙے ملک دے وچ کیا او چیز نہیں تھیندی پئی جیڑھی جو انسانیت دے درجے توں ہزار گنا نیچے ہوسی؟ ساݙے ملک وچ او کیا چیز نہیں تھیندی پئی؟ بے ایمانی ہیں ملک وچ ہے، کرپشن ہیں ملک وچ ہے، اچھا، ہر چیز دی ملاوٹ ہیں ملک وچ ہے۔ اگر ہوں ڈھانڈے نال ظلم کیتے، لیکن ہک چیز ہے یار، انسان نال ظلم کرݨا ٻی چیز ہے۔ انسان دماغ رکھدے، انسان اشرف المخلوقات ہے، او عقل رکھدے، ہر چیز رکھدے، او اپݨے ظلم دے خلاف ٻول سڳدے، لیکن جیڑھا جانور ہے نا، او بڑا بد زبان ہے، جیندا زبان ہی کینی۔ بے زبان چیز کوں تساں کھڑ تے اونکوں کٹھے ٻیٹھا، مطلب اے ٻݙ کے مر ونڄݨا چاہیدا ہے۔ پاݨی ہیں تلی دے وچ رکھ تے، ہیں تلی دے وچ مر ونڄݨا چاہیدا ہے اس بندے کوں سانگھڑ دے، جیں اے ظلم کیتے۔ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے وچ ہک صحابی نے کیا کیتے کہ ہک گھونسلہ بݨیا پیا چیڑیں دا، اتھوں کوئی ݙو ترے چیڑیاں چا تے پالݨ واسطے چا ڳئے۔ تے چیڑی جیڑھی ہے چیکاٹ گھتی ودی ہئی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے کیوں بیزار ہے، ایندے نال کیا مسئلت ہے؟ کہیں آکھے سئیں ہیندے کوئی ٻچے چا ڳئے۔ اوں آکھے فوراً ہیندے ٻچے ہیندے گھونسلے اچ رکھو، اے بڑی بے چین ہے۔ کیوں؟ ہک بے زبان معاشرے، ہک بے زبان سوسائٹی ہے ساݙے جانور۔ اللہ پاک نے کیا کیتے کہ ساݙی حفاظت، ساݙے سب سے چیزیں دا جیڑھا ہے، اللہ پاک وارث ہے، بے زبان دا وی اللہ پاک وارث ہے۔ لیکن دنیاوی طور تے اللہ پاک نے فرمایا کہ ایں نہیں، جیڑھے انڈر ہن تہاݙے جانور ہن یا جو وی مخلوق ہے، اوندا حساب وی تساں ݙیسو۔ لہذا اے جیڑھا ہی ظلم تھئے ہیں ڈھانڈے نال، ݙیکھو کہ او ڈھک ڈھک تے مردا کھڑے، روندا کھڑے۔ اے ہوندے آنسو اللہ پاک دے عرش الہی کوں وی ہلا ݙیندن۔ لہذا اے بہت بڑا ظلم ہے۔ اینجھا ظلم اے تے ڈھانڈے نال تھیندا پئے۔ ساݙے پاکستان، اسلامی جمہوریہ پاکستان دے اندر انسانیں نال وی ایہو کجھ تھیندا پئے۔ او کیا ہے کہ کجھ لوگ جیڑھے ہن آشنا نہیں تھیندے، میڈیا تے نہیں آندے، پتہ کہیں کوں کائنی چلدا پیا۔ اندھیر نگری ہے، اندھیر راج ہے ساݙے پاکستان۔